ݙٹھس پھٹے ہوئے پردے، مہاری او ہے جیندی کمر جھکی ہوئی ہے۔ اسمان دے پاسے ݙیکھ کے آہدے، میݙا اللہ، ہر کوئی وطن تے ولا ویندے، کوئی او ݙینہہ ہوسی جو میݙی آقا زادی وی وطن تے ول ویسی۔ میݙی سیݨ آہدی ہے، سجاد، بندہ ݙٹھے؟ جی اماں۔ ایکوں آکھ جیڑھا ویݨ اٹھاں کیتے ہئی میݙے کچاوے دے نیڑے آ کے کر۔ بس میݙا آقا ایں بندے کوں نال لائس، کچاوے دے نیڑے آ کے گھن آئے۔ ݙیکھو میݙے آلے پاسے، میݙی سیݨ رو کے فرمیندی ہے، سجاد، میکوں شام کھا ڳئی ہے، میں جھکا نہیں سݨ سڳدی۔ ایکوں آکھ جیڑھا ویݨ اٹھاں کیتے ہئی میݙے کچاوے دے نیڑے کر۔ میݙی سیݨ رو کے آہدی ہے، جعفر بھرا، ویݨ تیں کیتے؟ ہتھ ٻدھ کے آہدے، بی بی، جنہاں دا میں ویݨ کیتے، او تاں میݙے کجھ لڳدے ہن۔ بی بی آہدی ہے، غربت نہ سمجھیں تاں اڄ دا لحظہ میکوں لڳدا چا سمجھ۔ پٹکا لہائس، مٹی تے بھکا کے آہدے، بی بی، ایہو کجھ آہدا کھڑا ہامی، ہر کوئی وطناں تے ولا ویندے، کوئی او ݙینہہ ہوسی جو علی دی دھی وطن تے ول ویسی۔ میݙی سیݨ رو کے آہدی ہے، جعفر بھرا، مبارک ہووی، میں علی دی دھی وطن تے ولی ویندی ہاں۔ بی بی آہدی ہے، شام دی قیدݨ ولی ویندی ہاں، اکبر دی ماں ولی ویندی ہاں۔ اللہ تیݙی عبادت قبول کرے۔ اپݨے ٹائم دے اندر ڈیوٹی ݙیوݨی۔ جݙاں میݙی سیݨ آکھے میں وطن تے ولی ویندی ہاں، آہدے، بی بی، مبارک ہووی، ہݨ قید چھٹ ڳئی ہے، ہݨ آزاد ہے۔ میݙا دل آہدے اڄ دا لحظہ میݙے گھر اچ رہ پو۔ جݙاں آکھیس اڄ دا لحظہ میݙے گھر اچ ٹک پو، بی بی آہدی ہے، رہݨ دی وجہ؟ آہدے، بی بی، جݙاں دا حسین کٹھے، میݙے پردہ دار رووݨ واسطے سکدے ہن۔ میݙا دل آہدے توں میݙے گھر بھرا دی ذاکرہ بݨ، میݙے پردہ دار مکاݨ ݙیوین۔ میݙی سیݨ رو کے آہدی ہے، میݙے کولوں ذاکری کیوں کرویندیں؟ آہدے، بی بی، توں موقع دی گواہ ہے۔ میݙی سیݨ رو کے آہدی ہے، موقع دی گواہ کلھی میں بھیݨ نہیں، ہک میں بھیݨ ہاں، ٻئی دھی ہئی۔ بی بی آہدی ہے، میں قرآن ݙکھیندی ہم، دھی خنجر اچ ہتھ پیندی ہئی۔ آہدی ہے، انما